السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ٹائٹ فٹ ہے دوستو؟ اڄ آئے ودے ہیں ڈیرہ غازی خان، ٻہوں ساݙا پراݨا دوست سنگتی امیر بخش گاݙی صاحب، یعنی کہ المرحوم نذیر لائٹ ہاؤس صاحب، یعنی کہ چوک چھوٹے کے ملتان روڈ تے ٻیٹھا۔ ماشاءاللہ اوندے صاحبزادے دی اڄ شادی ہے، اڄ شادی تے آئے ودے ولیمے تے ملن ان ہوٹل ڈی جی خان۔ ماشاءاللہ اے ساݙا بھتریجا ہے۔ اڄ اوندی شادی تے شرکت کرݨ ڈیرہ غازی خان آئے ودے، ساݙا دل خوش تھی پئے یار۔ امیر بخش گاݙی المعروف یعنی کہ میرو گاݙی سونڈے والا نذیر لائٹ صاحب ڈیرہ غازی خان، اوں اپݨی شادی تے ساکوں جیڑھا ہے نا شرکت دی دعوت ݙتی ہے، ساݙا دل ٻہوں خوش تھی پئے، ساݙا ماݨ ودھائے سی، یقین کرو مجھے اتنی محبت ہے۔ اڄ آئے ودے ڈیرہ غازی خان، ماشاءاللہ عمران خان دی شادی تے، عمران خان گاݙی صاحب آپ ڈیرہ غازی خان۔ اے چاچا امیر بخش ہیت کر کتھاں ڳیا ودا، میرو کتھاں ڳیا ودا؟ اے شادی تے تہاکوں ماحول ݙکھلیندا میں اتھوں دا۔